الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. باب ما كان النبي صلى الله عليه وسلم يتخولهم بالموعظة والعلم كي لا ينفروا. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی صحابہ کرامانا، چوناہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیوان و مجلس دمان دمان علمی نکتہ، بلے خاصیں دیوان خاص پہ علمی خبر۔ آئی بابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ قانون جوڑ کرتگ ات۔ كان النبي صلى الله عليه وسلم يتخولنا بالموعظة۔ ابن مسعود رضی اللہ عنہ فرمان کن کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی ہیل داتت مارا اے گپے کہ پہ وتی دریں دانکاں وقت مقرر کرت، فلان روچ، فلان روچ، فلان روچ۔ یعنی ہر روچ نہ، مدت و میعاد۔ و اے پہ اے خاطرے كراهة السامة علينا۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے کار پرے خاطرے کرتگ ات کہ مردم چہ گوشدارگ ءَ ملول مہ بنت، دلسیر مہ باں، بل اڑے ہر رو ہبر کن، مرچی اگہ گوشے نہ داشت، چی چو مہ گوشے۔ ہمے قانون پہ خطیب و واعظاں، یکے و جمعہ او ہست، بلے عام حالتا ہم یک قدی و مقدارے جوڑ بکنن۔ درس و درس، طالب علم، مدرسہ، آ دگہ چیزے۔ وعظ و نصیحت حوالہ ءَ راہ و رہبندے جوڑ کنگی، اے دگہ چیزے۔ صحابہ کرام کہ تنگ اتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دریں فرمانانی۔ و آن حضرت صلی اللہ علیہ وسلم ءِ صحابیانی تہا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ پیمیں مردم ہست اتنت کہ و ہڑکش در آورتت پہ اے خبرے کہ دین علم چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بگرنت و دنیا ءَ تالانی بکننت۔ بلے پدا ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ وقت مقرر کرتت، نام گپتیں، وقفہ تہا ہم، تاکہ صحابہ کرام ملول مہ باں، گوشداروک ملول مہ باں۔ و حدیث تہا حضرت صلی اللہ علیہ وسلم فرمان ہم ہستیں کہ اللہ ذات ہچ بہ ملول نبی، شما ملول بے، گڑا شما کہ دیست شما دم برتا، گڑا بس کنے۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم پہ ہمے خاطر کہ شما سرا ملولی میت، ہر روچ درس نہ۔ و ہمے پیما سیدنا انس رضی اللہ عنہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، روایت نقل کن، یسروا ولا تعسروا، بشروا ولا تنفروا۔ چار نقطہ یاں، دو کنگی و دو نہ کنگی۔ دو یلہ مدیت، دو کرا مہ۔ سبحان اللہ۔ سیدنا انس رضی اللہ عنہ بیان فرمائنی، روایت راوی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، یسروا، آسانی پیدا بکنے دین حکمانی تہا، عملانی تہا، ولا تعسروا، تنگی و ترشپی پیدا مکنے، بشروا، بشارت و مستاگی بدے، ولا تنفروا، و مردمانا سوکی مکنے۔ پرے جاہے مہ آینت کہ نعوذ باللہ چہ دین و دین کلام و دین خبر و فرمانا آنی دلانی تہا نفرت بی۔ اے نوبتا آئیگا میلے۔ بزاں اے اصول و قانون بوت۔ چاگرد اصلاح خاطرہ ہما نظامی کہ واز و نصیحتی کہ در ضمن آ ہم یک قسم درسے، کسی جمعہ خطبہ ما نندیں گوش داریں، بزاں ما چاہیے یک قسم درسے گئے۔ ہمے پیما آسانی پیدا بکنیت، تنگی و ترشپی مکنیت، مردمانا مستاگی بدیت و آیانا بیزار و ملول مکنیت۔ چہ اے خبرا کہ شما بہ بلی بیزار نہ، اے پیم مکنیت۔ یعنی شما داعی اے چیزاں وتی دل ءِ تہا بدارت۔ اول یعنی مدت مقرر کنے، بلے پد من پدا نہ، مرچی پوشی، پیشتر پرم پوش، ہنچو ہمے پیما روچے دو روچ وقفہ، آ دگہ روچ پدا درس۔ گڑا اے پیم کہ کنیت، گڑا اے نتیجہ کایاں کہ یسر و آسانی کیت و بشارت و مستاگی کیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.